عليكم متابعينا الكرام، تحياتنا لحضراتكم. حاليا جهز وتوفر عندنا موديل جديد ضمن وجبة الدرجة الاقتصاديه. غرفة تكون ست ابواب، طابق واحد، قياس الكنتور ارتفاع 2.40 متر، طول الكنتور يكون 3 امتار و20، طول الكنتور مع ازالة ملابس 4 امتار. متابعينا الكرام، تصميم موديل جديد بهذا الشكل الفصال. الموديل هذا يتكون عندنا من تسع قطع، ملحقاته يكون كنتور وزاويه، شربان ملحقاته تكون خمس قطع، كوموديات جانبيات عدد اثنين، اضافتين الى تاج عالي وناصي. سرير الموديل يكون بلاويد اسود ست رجلين، ميز الجزام وال drawer يحتوي على بابين. ميز مراية هذا الموديل يحتوي على بابين، اضافتين الى مجاغير عدد اثنين. متابعينا الكرام، انه يكون جميع ملحقات هذه الغرفة نقوش CNC تحفير بالخشب، كذلك انه يكون النواعم لوكنز مرتفع عن الارض. متابعينا الكرام، انه يكون الشازلون حسب الطلب اضافه. نتحول وياكم الى التقاطع الداخلي لهذا الموديل، الابواب المتصلات اللي بالجانب يحتوون على ابواب تعلاق، نظام التفسيخ والشد لهذا الموديل، قفص رمادي شريطي على طول الباب. الداخل يكون معاكس خشب ابيض 3 ملم، والخارج يكون 5 ملم MDF تحفير بالخشب. تحشير هذا المتان نفس ما شاء الله الصبغ لهذا الموديل. الابواب المتصلات اللي بالوسط عليهم رايه قيافه، يحتوون على رف من الداخل، والابواب المتصلات اللي بالجانب يحتوون على بورت علاقي. متابعينا الكرام، هذا جاهز متوصل للتوصيل مباشر، بعد ما يتم الحجز عليه يكون التوصيل مباشر وسريع. تحياتنا لحضراتكم.